ڪڏهن ڪڏهن اهڙو وقت اچي ويندو آهي جو ڪير ڪنهن جو ڪونه هوندو آهي. اهڙي صورتحال ٿي ويندي آهي جو ماڻهو بيگانو ٿي ويندو آهي، ڪير ڪنهن جو ڌڻي ڪونه هوندو آهي، ڪير ڪنهن جو مددگار ڪونه هوندو آهي. پر پوء به ماڻهو کي جيئڻو آهي، ماڻهو کي ڏڍ کپي، آٿت کپي، ڪڏهن ڪڏهن ماڻهو صفا اڪيلو، بي يارو مددگار به ٿي ويندو آهي ۽ مارئي به جڏهن قيد ۾ اچي وئي ته ان جا مٽ ويچارا غريب هئا، هاڻي بادشاهه سان جيڪو آهي سو ڪهڙو جهيڙو ڪن، ڪيئن جيڪو آهي سو بادشاهه سان وڙهن، ان کي ته اندازو ئي ڪونه هو ته هيئن به ٿي سگهي ٿو ته ڪو اسان جي نياڻي جيڪا ته کوهه تان کڄي سگهي ٿي. ۽ جڏهن ماروي کڄي وئي هلي، قيد ۾ جڏهن بند ٿي ته اتي جيڪو آهي سو مايوس، اتي پريشان، اتي سوچي پئي اتي ته الائي ڪهڙو جيڪو آهي سو قهر ٿيو، الائي بادشاهه ڇا تي ڪاوڙيو، مون کي اچي جيڪو آهي اوراتي اچي جيڪو آهي سو قيد ۾ جيڪو آهي سو بند ڪيائين ۽ اتي جيڪو آهي ان کي آٿت ٿو ڏئي لطيف سائين. لطيف سائين مارئي کي چيو ته ماندي نه ٿي ماروي، ماندي نه ٿي ماروي تنهنجو الهه به آهي. سو ورهين جا ڏکڙا، سو ورهين جا ڏکڙا ٿو لحظي منجهه لاهي. سو ورهين جا ڏکڙا ٿو لحظي منجهه لاهي. اهڙو ئي مالڪ آهي جو ماڳ رسائيندئي ماروي. ماروي کي چئي ٿو ڳڻتي نه ڪر، تون ضرور آزاد ٿيندين، تون ضرور ماڻهن سان ملندين ۽ ماڻهو توسان ملندا، ڳڻتي نه ڪر. ماڻهو به جيڪو آهي سو آهن جيڪو آهي سو ڪوشش ۾ آهن، ماڻهو به سنڀرن پيا، ماڻهو به توکي جيڪو آهي سو ڇڏائڻ جي لاء، تنهن جي ڪري ماندي نه ٿي، الله ان کي عقل ڏيندو. الله انهن کي همت ڏيندو، هو ضرور تنهنجي مدد ڪندا، تنهنجي واهر ڪندا، تون ڳڻتي نه ڪر تون. ۽ اها ئي پوء اندر منجهان جيڪو آهي سو اها ئي جيڪو آهي سو ماڻهو کي آٿت ملي ٿو ۽ لطيف سائين جيڪو آهي سو ان کي آٿت ٿو ڏئي ته تون جيڪو آهي سو ڳڻتي نه ڪر. ماندي نه ٿي، ماڻهو ماندو ٿي ويندو آهي. چي ماندي نه ٿي ماروي تنهنجو الله به آهي. معنيٰ تنهنجا مددگار تنهنجو آهي، تنهنجا مددگار آهن، تون ڳڻتي نه ڪر. ماندي نه ٿي ماروي تنهنجو الله به آهي. سڀ ورهين جا ڏکڙا، سڀ ورهين جا ڏکڙا تو لحظي منجهه لاهي. هڪڙي گهڙي ۾، هڪڙي لحظي، هڪڙي لحظي ۾ سڀ ورهين جا جيڪي ڏکڙا آهن، اهي سڀ تنهنجا لهي ويندا هليا. سڀ ورهين جا ڏکڙا ٿو لحظي ۾ لاهين. ڇو ته اهڙو ئي مالڪ آهي جو ماڳ رسائيندئي ماروي. اهڙو ئي مالڪ آهي جو ماڳ رسائيندئي ماروي.